بنگیج پہ ہاوند ءِ نام ءَ کہ جہان ءِ ہالک ءُ مالکیں۔ گل چاروکاں، من شمئے میزبان ءُ شمئے مہماندار ڈاکٹر رمضان بامری بلوچ۔ مرچیگیں مراگش مئے یک انچیں کوہیں کلاتے واجہ ءَ کہ اگر من بگوشاں استاد، استاد کامل ایں۔ اگر من بگوشاں زبان زانت، یک شریں زبان زانتے۔ اگر من بگوشاں شاعر، کمال شاعر بیتگ۔ اگر من بگوشاں آزمانک نبشتہ کنوک، ایشی ہچ شکے نے۔ اگر من بگوشاں کہ پٹ پولکار، محقق، دانشور، ایشی توکا ہم ہچ شکے نے۔ منی مول ءُ مراد منی ہما استاد انت کہ مرچی منا اگر دو گپ جنگ ءِ بستار ہستیں کہ من بلوچی زبان ءَ زانگ ءَ آں ءُ سرپد بئیگ ءَ آں یا کمے، گڑا ہمے استاد ءِ برکت انت۔ اے استاد دگہ کس نہ انت، شہید قندیل، فخر بلوچستان، بلوچی لبزانک ءِ کوہیں کلات، واجہ صبا دشتیاری انت۔ 2011 ہمے وہد ءَ بیگاہ ءِ ساعت 4 ءُ 5 ءِ نیام ءَ کوئٹہ ءِ توکا وہدے کہ واجہ بیگاہ ءَ قدم جنگ ءَ یا واک ءَ روگ ءَ انت، گڑا اناگت ءَ دو مردم موتور سوار یا موٹر سائیکل سوار کاینت، بغیر کہ جست پرسی ءَ واجہ تیر گواران کننت۔ تیر گوارانی سبب ءَ واجہ چہ اے دنیا ءَ روت ءُ شہید بی، بلے آئی ءِ فکر ءُ آئی ءِ فلسفہ، آئی ءِ کتگیں کار، آئی ءِ زبان زانتی ءُ بلوچی زبان ءِ حب ءُ واہگ روچ مرچی بلوچ ءِ دلانی توکا زندگ انت۔ مرچیگیں روچا ما واجہ ءِ یاد کنگ ءِ واستہ، آئی ءَ خراج تحسین پیش کنگ ءِ واستہ ما گپ ءُ تران کنیں۔ مئے گورا مرچیگیں زانتکار موجود انت، مئے یک شریں زبان زانتے، بلوچی زبان ءِ ہدوناکیں یک محققے، اسکالرے، پی ایچ ڈی اسکالرے، بانک ڈاکٹر کارینا جہانی کہ ما آئی ءَ وتی دل ءِ جہلانکی ءَ وش اتک کنیں۔ بانک تو وش اتک ئے۔ مہربانی۔ شمئے مہربانی۔ بانک کارینا جہانی، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءَ۔ لک منت، ما ترا منت۔ ہمے ڈول ءَ بانک کارینا جہانی ءِ ہمراہی ءَ پجیگ ءَ واجہ ڈاکٹر، مئے سنگتے، دوست ہمبلیں، یک شریں منت۔ واجہ رزاق سربازی بلوچ مئے پجیگ ءَ انت، ما آئی ءِ ہم منتاں گریں کہ بانک ءِ ہمراہی ءَ مئے گوں ہور جوائن کتا۔ ما امیت کنیں کہ واجہ مارا ہم باز منت، واجہ شمئے سرپد مارا دئیت انشاءاللہ۔ ہمے ڈول ءَ مئے ڈاکٹر صاحب واجہ بلوچی زبان ءِ یک شریں افسانہ بگوش، ناول بگوش، آزمانک بگوش، بلوچی ردانک بگوش، بلوچی لبز بگوش، ڈکشنری حوالہ بہ بیت یا لبزانی گالوارانی بزانت درستانی۔ سجہیں چہ مستر اش کہ واجہ یک بلوچے، بلوچ دوستے، زبان دوستے۔ واجہ ڈاکٹر ناگمان، ما ترا وش اتک کناں واجہ۔ منتوار واجہ۔ واجہ ڈاکٹر ناگمان ترا وش۔ مہربانی واجہ۔ توار آئیگے؟ لک منت واجہ، تو مارا جی تئی توار پیداک ئے واجہ، توار باز وش پیداک ئے، تو وش ئے، ترا وش اتک کناں من بس۔ ترا وش اتک کناں واجہ۔ مہربانی واجہ۔ ہمے وڑا مئے گورا یک واجہ نبشتہ کار، محقق، زبان زانت ءُ یک دانشورے بلوچانی توکا ءُ آئی ءِ مرچی کہ ہما کہ بیان انت یا گپ یا بیانیہ انت، آ بلوچ سوسائٹی توکا معتبر انت۔ آ زانگ بیتیں واجہ تاج بلوچ۔ واجہ تاج ترا وش اتک کناں۔ وژنام بات ئے واجہ، منتوار۔ واجہ تاج بلوچ، تاج صاحب ترا وش اتک کناں۔ وژنام بات ئے واجہ، منتوار شمئے۔ منتوار، تئی توار کمکے چو برگ بئیگ ءَ، پہلی لوٹاں تو توار ءَ۔ منتوار واجہ۔ مئے گورا واجہ غفار ءَ، مئے دوست ءُ ہمبلے، مئے واجہ ءَ، مہربانی صاحب۔ مئے گورا ہواریں واجہ ڈاکٹر کہ استاد بلوچی زبان ءِ، زانتکار ءِ، شریں ءُ سرپدیں مردمے، واجہ ڈاکٹر حامد علی بلوچ مئے گورا پجیگ ءَ۔ ڈاکٹر حامد علی صاحب ترا وش اتک کناں۔ واجہ توار بند ایں۔ حامد۔ ڈاکٹر صاحب توار بند ایں، ڈاکٹر صاحب تئی توار بند ایں۔ وشنام بات ئے۔ مہربانی۔ دوست سنگتاں سلام ءُ درود۔ ڈاکٹر حامد صاحب، بانک ڈاکٹر کارینا جہانی، واجہ رزاق سربازی، ڈاکٹر ناگمان بلوچ، واجہ تاج بلوچ مئے پجیگ ءَ۔ درود درابات، بانک آمنہ جہانی، واجہ ناظم۔ سلام، درود واجہ۔ جی۔ وش اتک ئے دیوان ءَ۔ بانک آمنہ جہانی، سوال ما گوں شما نیما کایاں کہ جست اے وڑ ءَ، شما یک محقق بلوچی زبان زانتکار و سرپد یک دانشورے ئے، شما صبا دشتیاری ءَ چہ پیما زانت؟ حضرت بلوچ ادیب شما چہ پیما زانے آئی ءَ؟ توار کمے نیایگا انت۔ نزانم چیا باریں۔ ڈاکٹر ناگمان، تا کہ شما وتی مائک ءَ بند کنے، آنو کہ مائک لی پچ بی۔ ڈاکٹر ناگمان، تو وتی مائک ءَ بند کن، تاج صاحب، تو وتی مائک ءَ بند کن۔ اوکے۔ نو وش۔ جی، من چو سرپد بوتاں۔ اوکے، نی تئی بارے تانا بانک تئی مائک۔ تئی توار بند بیت۔ نہ۔ کہ جست ہمیش ات کہ من چون گوں واجہ صبا دشتیاری ءَ پجاروک بوتاں۔ بالکل، بالکل، سوال ہمیش۔ چہ ہما وہدا کہ ما اولی رندا کوئٹہ ءَ آتکاں کہ 1986 ات، من آئی نام اشکت و برے برے ہم مئے گپ و دیوان بوتہ۔ منی یاد انت کہ نوں 86 ات یا بلکہ 87 ءَ، گوں واجہ پروفیسر عبداللہ جان جمالدینی ءِ کمک ءَ ٹیمے گپت کہ من بروان واجہ صبا دشتیاری ءِ کرا کمے زبان ءِ باروا گپ بکنین و نشتگ ات وتی آفیس ءَ، من کمے بلوچی زبان ءِ باروا جست کو کہ گوشتی من وت اسلامک اسٹڈیز پروفیسرے آں، بلے منی حب زبان ءِ سرا انت۔ و ہبری کو گوشتی کہ ہو، منا باز حب ہست انت و کتاب نویسگا ہوں، زبان سرا کتاب نویسگا ہوں، بلے دل پروش آں۔ گوشتی بلوچی زبان ہنو اے روچان ہنچین زبانے کہ چک گوشنت اے مئے بلک و پیرکانی زبان انت۔ دلپروش ات کہ بلکہ بلوچی زبان پمی زوتان نزور ببیت۔ پدا ما وتی دیوان ہنچو دیما برت و گوشتی، مشما باید وس بکنیں کہ مردم وتی زبان ءِ ارزشت ءَ بزاننت و گیشتر دیم پہ وتی زبان ءَ برونت و چو تیار مہ بنت کہ وتی زبان ءَ یل بدینت۔ بلے۔ وتی کتابانی باروا گوشتی، پدا یک موہے ہم رسیت کہ سویڈن ءَ بیایت۔ 2000 ءَ مئے یک دیوانے ءَ بہری زرت۔ ہاں۔ بانک صبا دشتیاری کہ وہدے کہ باودا سویڈن ءَ آتک و آئی ءَ واتر کہ بیت کراچی ءَ، آ باز پر امید ءَ کہ مئے زبان کہ مرچی سویڈن ءَ وانینگ بئیگ ءَ، سویڈن ءِ یونیورسٹی ءِ توکا ایشی سرا کار بئیگ ءَ، نی ما پر امید ایں کہ مئے زبان گار نہ بی، مئے زبان دیما جنزان کا روت ایں۔ بلے شما از یک فارنرے کہ بلوچی زبان ءَ دیر ءَ چہ چارگ ءَ، شما چیچو امید کنے کہ بلوچی زبان دگہ اسٹینڈرڈائز یا ما ترقی یا مترقی زبانانی کچ و کساس ءَ کدی اتک کت کن؟ ما و پر امیت آں۔ اگہ پر امیت مہ بوتیناں، اگہ ما پر امیت مہ بوتینیں و کار کنگ نہ بیت۔ بے امیت ءَ تو کار کت نہ کنئے۔ گڑا ہمیش انت کہ من گندگا ہاں کہ پاکستان ءِ نیمگا ایسٹرن بلوچستان ءِ زبان ہنگا زورمند انت۔ ہم، یعنی چکاں زاننت، درو زاننت بلوچی ءَ۔ ایران ءِ نیمگا مغربی بلوچستان ءِ زبان وانوک ءُ وانندہیں مردمانی نیام ءَ نزور بیان انت۔ بلے حب ہست انش۔ منی ہیال ءَ نوں گوں اے نوکیں پلیٹ فارماں، گوں اے نوکیں تکنیکی ڈیوائس انت، اگہ مردم باز بہ بنت، آن لائن درس دیگ بیت، کتاب چاپ شنگ کنگ بیت، PDF رسیت، اگہ کتاب مہ رسیت، PDF رسیت، ہمے تپاک و یکجاہ بیگ انت، نویسوکانی تپاک و یکجاہ بیگ و دیم پہ یک راہیا جہد کنگ سک اہم انت۔ بانک، اے گپ راست انت کہ شما گوشگا کہ صبا دشتیاری یا ہما مردم کہ زبان ء کار کنگا کہ پاکستان ء تما کہ بلوچستان ء من بگوشاں کہ اے دمگ ء کہ مشرقی بلوچستان ادا با زبان محکم کار بئیگ ء۔ بلے شما چی سرپد بئیگ ء اگر یک زبان اسکولاں، دبستاناں یا اکیڈمیز انت توکا وانینگ مہ بی، چونکہ صبا دشتیاری بھی مدام جہد ہمے بیتا کہ اسکول انت توکا زبان وانینگ بہ بی۔ اگر اسکول وانینگ نہ بی، ما ہرچی بکنیں، بچار تو اے درچک ء برزا آپ دئے تاکہ آگنڈ آپ نہ رو، درچک نہ سبزی۔ صبا دشتیاری ء جہد و کوشش ہمے بیتا کہ زبان اسکول انت توکا برو، حتی پرائیویٹ اسکول انت توکا یک سال دو سال کتاب ہم چاپ کتا، اولی، دومی، سیمی کتاب ہم چاپ کنگ بیتا، لیکن سرکاری سرپرستی نہ بئیگا دیما نہ شت۔ آیا منی جست اش انت، تا آ وہدی زبان اسکولاں، کسانیں چکاں، دبستاناں، مدرسہ وانگ مہ بیت، زبان ء اسپیڈ سک باز نزور نہ انت؟ انگت سک نزور انت، بالکل۔ انگت سک نزور انت۔ اسکولانی وانینگ و الم انت۔ بل اسکولانی وانینگ ء پیسر اش انت کہ یک تپاکی بہ بیت، یک ہمفکری بہ بیت کہ یک ٹیچرے چو مہ وانینیت و دومی دیگہ پیمی بوانینیت و سیمی دیگہ پیمی۔ گڑا باید، اگہ دولتی بوت و سک شر ات، اگہ دولت حمایت بوتین، گڑا پمی زوتان بو۔ بلے من ہم ہر وہد کردانی مثال جنان، کردان دولتی نیست، آیان حق گرگی انت۔ مارا یک زبردستیں وکیلے ہست انت ادا اپسالا ء، نامی ریبیکا انت و مئے سجہیں برات گہارانی وکیل بوتا۔ آئی ء وتی دفتر ء یک انچیں چیزے جتا، پلاکے جتا کہ گوشیت، "Rights are to be fought for, they will not come by themselves." سو ما ہمے جہدا کہ ما کت کنین، حق گرگی انت۔ من ہم ہر وہد گوشوں کہ حق گرگی انت، حقا ہچ بر آ نیاینت بدینت۔ جنینان چون وتی حق گپت؟ The black community، افریقہ، یعنی ہما پیسرگین غلام امریکہ ہا، پیسرگین غلام امریکہ ہا چون وتی حق گپت؟ گڑا حق گرگی انت۔ پہلی لوٹاں گپا برگایاں۔ یقیناً شما بلوچستان ء شتگے کہ مغربی بلوچستان زاہدان ء چہ بگر تاکہ چابہار تک شما شتگے، شما گشتگے، شما مردم دیستگاں، بلوچ ء ملاقات کتا۔ ہمے وڑا کوئٹہ ء چہ بگر تاکہ کراچی ء کہ ریفرنس لائبریری تک شما اتکگے، شما بلوچ دیستگاں، آیاں گوں رابطہ کتا۔ اے دوئیں سائیڈ ء کجا گیشتر بلوچی توکا ترقی بیتا، کجا مردم اسٹرانگ بیتا، بلوچی ء گیشتر کار کنگا؟ اے و المی گپے کہ پاکستان ء سک زورمندتر انت۔ ایران ء انگت باز نزور انت۔ تا ضرور ہم واجہ صاحب ہر دوئیں نیمگاں شتگ ء ترتگ ء۔ شمئے واجہ رزاق سربازی ہم چہ ہر دوئیں نیمگان آئی ء حال ہست انت۔ پاکستان ء باز زورمندتر انت۔ ایران ء تو جرأت نہ کنئے، ہبر و کننت، بلے ہچ جاہ وانینگ نہ بی۔ یونیورسٹی ء وانینگ نہ بی کہ انگہ کوئٹہ ء وانینگ بی، تربت ء وانینگ بی، ہائی اسکولانی تہا وانینگ بی۔ بلے۔ اے پیمیں ریسورس ہستن پاکستان ء، بلے ایران ء ہچ نیست۔ بانک شما ببخشے، ما شمارا کمو وہد گیرے کہ واجہ ڈاکٹر صاحب نیمگا رہیں، چونکہ شمئے گپ بئیگ آیاں۔ ڈاکٹر حامد صاحب، شما چونکہ ڈاکٹر حامد صاحب۔ جی، جی، جی۔ توار پیداک ئے واجہ؟ ڈاکٹر صاحب، جی، انچو کہ بانک کارینا جہانی بھی گوشگیں کہ تا آ وہدی کہ با درستیں جہد ء بکنیں، بلے تا کہ گراس روٹ ء یا بنیاد ء مئے چک ای زبان ء ہیل مکناں، مزن بباں، نہ کہ شری سرا گالواراں ادا کت کناں، نہ کہ زبان ء شر ونت کناں۔ حتی اے عمر ء ما یک کتابے بدیں کہ واجہ بلوچی دو لفظ ء گوشی سک مشکل وانگ نہ بی۔ بلے ما پرچیا نہ وتی گیشتریں انرژی آں صرف بکنیں بلوچ کہ مئے زبان بیت کہ ما وت واجہ نہ ایں، اے غلامی صورت ء ما کارا کت نہ کنیں، بلے ما اگر اے کارا ہنی بکنیں، زور بدیں کہ مئے چک کم سے کم ہما اسکولاں کہ مئے دست روت ایں، اودا چک بواناں۔ اے کارا پرچے سوبمندی نہ بیگیں مارا شمارا؟ منتوار شمئے کہ شما پروفیسر صبا دشتیاری ءِ شہادت ءِ سالروچ ءِ درگت ءَ اے برنامگ اڑ داتگ۔ شہید صبا دشتیاری ءِ جی ہاں، منت۔ ارواہ را اللہ تعالی آسودگ بکنت و آرا جنت الفردوس نصیب بکنت۔ تئی سوال ءِ جواب ایش انت کہ آمین۔ تاکہ اسکول ءَ وانینگ نہ بیت، تاکہ گونڈو ءَ را کتاب دئیگ نہ بیت، تاکہ آرا رمائینگ نہ بیت، آ زبان دیم ءَ شت نہ کن۔ ایشی بازیں اسباب و سبب ہست انت۔ بانک ءَ یک گپے جتگ ات کہ باید ہمیش انت کہ زبان ءَ را اسکولانی تہا وانینگ بہ بی۔ او زبانانی اسکول ءِ وانینگ ءِ یک چن و لانچے کہ بلوچستان ءِ تہا اے، مطلب، مشرقی بلوچستان کہ ما رودرتکی بلوچستان ایں، ادا یک چن و لانچے نہ انون نہ بلکیں تا باز دیرا بوگا ایں، بلے ایشیں کہ ادا سرکار ءِ نیمگا پیسرا اے ڈولیں کمکی نہ بوتا۔ البتہ اے بوتا کہ نواب اکبر خان بگٹی ءِ زمانگا یک کسانیں جنزے سرکار ءِ نیمگا اے اتکگ ات کہ بلوچی پرائمری لیول ءَ وانینگ بہ بی۔ بلے پدا بدقسمتی ایشیں کہ اے جنز ءَ را نواب صاحب ءِ حکومت کہ شو، اے ٹیکسٹ بک بالکل ختم بوتاں، اسکولانی تہا وانینگ نہ بوتاں۔ یکے و ایش ات، دومی گپ ایش ات کہ یک رہبندے انچیں ٹاہینگ نہ بوتگ ات کہ آ رہبند ءَ را بلوچ کستیں، پوریں بلوچستان ءِ بلوچ آ رہبند ءَ پوہ بہ باں، سرپد بہ باں یا آہانی ہما حساب ءَ ٹریننگے بہ بی۔ یک رہبندے جوڑ بوتگ ات کہ آ رہبند قابل قبول نہ ات۔ پدا وہدے کہ گیپ ات کہ گڑا پروفیسر صبا دشتیاری ءِ کہ آئی وتی جہد و محنتاں کہ 2005 ءِ زمانگ ءَ ما کہ ادا یونیورسٹی ءَ اتاں، یونیورسٹی ءَ ما 2004 ءَ کہ فارغ بوتاں، تو صبا صاحب ءِ ظاہر پیسرا ہم دیوان ءَ استاں و اے زمانگ ءَ ہم آئی دیوان ءَ ہوار اتاں۔ بلے۔ صبا دشتیاری صاحب ءَ اے زمانگ ءَ مکران ءِ ہرچی کہ پرائیویٹ اسکول است اتاں، آہانی پرنسپلز آناں درائیناں لوٹائینتگ ات وتی سید ظہور شاہ ہاشمی ریفرنس لائبریری ءَ۔ بازیں دیوان ہمود بوتاں، بازیں دیوان کوئٹہ بوتاں۔ آہاں سید ہاشمی ریفرنس لائبریری نیمگ ءَ یک رہبندے ٹاہینتگ ات کہ اگاں ما مکران ءِ پرائیویٹ اسکول شروع بکنیں، اے رہبندا و ہمے حسابا کورس جوڑ بکنیں، تو بہتر بوت کن کہ اگاں سرکار مارا کمک کنگا نہ ایں، بلے پرائیویٹ اسکول کہ استیں وتواجہ انت و آزات ایں، پرائیویٹ اسکولانی تہا کہ اے جنز چست بی، وانینگ بی، گہتر اے بی کہ ہما نودربر یا اسٹوڈنٹ کہ آ انگریزی ہم وانگا ایں، آئی ہمراہی بلوچی وانگا ایں، باندا کہ آ ادارہانی تہا روتیں، آ بلوچی و انگریزی ہر دو زباناں نبشتہ کت کن و زانت کن و شری سرا پوہ و سرپد بوت کن۔ تو باقاعدہ ایشی، شمارا یات ایں کہ ایشی ءَ، ببخشت، منی خیال ءَ من ڈسکنیکٹ نہ، شما گوشم ہوار۔ نہ، نہ، تو گپ بلے۔ سر، گپ بکن مختصر کہ ما ڈاکٹر صاحب تو نیمگ ناگمان صاحب، جی ہاں۔ جی، جی۔ تو آ ایش ات کہ وہدے کہ کورس کہ بوتاں، دو سے سال ءَ باقاعدہ کورس وانینگ بوتاں، ما یک گواہی گپے دیاں کہ تربت وڑیں جاگہ ءَ، پنجگور ڈولیں جاگہ ءَ، یا کسیں گوادر ءَ، اودا ہما اسکولانی تہا کسانیں کسانیں ہالتاک و ماہتاک ہم کشگ بوتاں۔ سیمی کلاس ءَ، چارمی کلاس ءَ گونڈواں ہم بلوچی نبشتہ شروع کو۔ مکران ءِ تجربہ پدا پروفیسر صبا دشتیاری ءَ ہمے ایکسپیرینس و تجربہ خاران ءَ ہم شروع کت کہ خاران ءِ اسکولاں وانینگ بہ بیت تاکہ خاران ءَ ہم ہما زہگ استاں، گونڈو استاں، بلوچی ءَ ہیل بکناں تا بنداتی لیول ءَ۔ خاران ءَ ہم اے تجربہ شروع بوت۔ پدا ما گوں واجہ ءَ گون اتیں کہ ما شتیں نوشکی و چاغی علاقہ، نوشکی ءَ کہ ہما پرائیویٹ اسکول است اتاں، آہانی کنونس کنگ ءِ خاطرا کہ ادا ہم بلوچی وانینگ شروع بہ بی۔ تو یک مردمے ءِ اے جنز ات۔ پدا ایشی ءَ ابید واجہ صبا دشتیاری ءِ جند ءَ 2005 ءِ زمانگ ءَ بگر تا کہ استیں آخری شہادت ءَ، ہمے روچ ءَ کہ آ شہید کنگ بی، ہمے روچ ءَ ہم آ چہ بیگاہ بلوچی کلاس ءَ درکپی شہید کنگ بی۔ یعنی اے دوران ءَ آ وتی اسلامیات ڈیپارٹمنٹ ءَ ہم بلوچی کلاساں شروع کن وانینے۔ اے کلاسانی من شمارا یک اثرے گوشاں، یک مزنیں افیکٹے کہ آ ایش انت کہ مئے کرا اے جستا من جدا ایر کن ترا گوں، ما ڈاکٹر ناگمان نیمگا رئیں، ما ترا تی ہبرا برگا ما پہلی بکن۔ ڈاکٹر صاحب، ما شمئے نیمگا کائیں، شما مارا اے بگوشیں کہ صبا صاحب مارا اے گیشتریں مردم، مئے سنگت و ساتھ و ہما کہ بلوچی زبان لبزانک ءَ ہورا آ اے گوشاں، صبا صاحب ءَ کم وقت ءَ بلوچی زبان ءِ واستہ سک باز کار کتا۔ آ اے گپ ءَ ما منوگر بہ بیں کہ صبا صاحب ءِ کار ہما کچ و کساس ءَ کہ ما بگوشیں کہ کم عرصگ ءَ کم وہد ءَ باز کارے کتا یا نہ؟ اے گپ منگی ایں، بالکل کم وہد ءَ۔ بچار صبا صاحب ءِ ڈاکٹر صاحب، ما ڈاکٹر ناگمان ءَ گپ کنگا پہلی لوٹاں، تئی جست ءَ پدا کایاں تئی نیمگا۔ ڈاکٹر ناگمان صاحب ءَ۔ جی، جی ہو، جی ہو، بے شک، بے شک، واجہ صبا دشتیاری ءَ یک گونڈیں مدتی ءَ ہمینچو کار کتگ کہ مئے تہا بلاہیں اکیڈمی و ادارہ ہستاں، آہاں کت نہ کتا۔ واجہ صبا دشتیاری ءِ کرد مردما سید ہاشمی ءِ ترانگ ءَ گیجی۔ آ ہوں ہمے پیمیں بلاہے بیتا کہ یک و تہنا آئی ءَ پہ زبان ءَ کار کتا۔ واجہ صبا دشتیاری ءِ پدا وش بہتی بیتا کہ آئی ءَ شریں ہمراہ ہم رستا، چونکہ آہانی تہا یکے تو وت ئے، واجہ واحد کامریڈ ایں، واجہ کلمتی ایں، و دگہ باز ڈاکٹر حمید ایں، جو نوں واجہ باز کار کتا۔ و اگاں شہید کنگ مہ بیتیں، آئی ءَ چدو گیشتر کار کت کتگا۔ ڈاکٹر صاحب، ما دومی جست ءَ کناں کہ ما صبا صاحب ءِ کاراں گندیں، آ و سک بازاں، بلے صبا صاحب ءَ ما دی کہ ہمے اسکول ءَ کہ جو ڈاکٹر حامد ہمے گپ آیا کہ وہدے 2005 و 2004 و 5 نیاما تقریباً ما اے گپ ءَ دلیل دئیں کہ ما کہ ہور بیتگیں کہ ریفرنس لائبریری ءِ نیمگا چہ 700 کتاب، 7 لکھ کتاب، یعنی 700,000، 7 لکھ کتاب پرائیویٹ اسکولاں چاپ کنگ و بار کنگ دئے بیتا کہ آ چکانا بواننا، سالے کپے وانینگ بی، پدا ہمے ملک و ابا کہ بگوشاں کہ وش نیاتک نیا، آ دگہ معاملات سوچاں کہ بلوچی زبان بازے اڑان پیدا کناں، اشاں پدا اڑانے پیدا کو، پرائیویٹ اسکول مکن کتاں، بلوچی زبان دارگ بی۔ شما اے چی گوشے، سرکار و نہ لگے، بلے اگر ما وتی ہلک و دمگ ہمے یک گل ءَ کہ بلوچی گل جوڑ بیتگ ءَ، اگر ہمے وقت پہ وقت اتفاق بکناں، بوانناں، گڑا بلوچی زبان مئے دیما روگ ءَ تا چے حد ءَ ما امید ایر کت بکنیں؟ او جب مستریں چیز ہمیش انت کہ یک راجے وتی زبان ءِ دیما برگ ءِ ہیال ءَ بہ بیت، گڑا آ زبان گار نہ بیت۔ سرکار بلی لگتی کن، بلے وہدے کہ تو وت وتی زبان ءِ دیما برگ ءِ ہیال ءَ ئے، تو وت ہما پندلاں سرپد بئے کہ تئی زبان ءِ گار کنگ ءِ ہاترا دشمنش کنگ ءَ ایں، آہاں کہ تو سرپد بئے، تو آہاں بے سوب کت کنئے۔ او اے یک جوانیں گپے تو جت کہ اگاں سرکار کمک نہ کن، ما بایدیں وت مئے وتی گل، مئے وتی ادارہ، مئے وتی گلانی تہا پدا ایوکا لبزانکی نہ، بلکن سیاسی گل ہم بلوچی و براہوئی و مئے ہرچی کہ زبان ہستاں، آہانی دیما برگ ءِ ہاترا وت کار بکناں۔ ڈاکٹر صاحب، ما ادا اے گپ ءَ کنگ لوٹاں کہ چونکہ پدا تاج صاحب ءِ نیمگ ءَ رواں، صبا صاحب ءَ ہر تقریر ءَ، چاہے آ راجکاری تقریر بیتگاں، اسٹیج بیتگاں، بی ایس ایف پروگرام بیتگاں، شمئے نیمگ ءَ واجہ ڈاکٹر ناگمان صاحب، اے سوال ترا چے؟ چو مائک ءَ بند مکن ئے، ڈاکٹر ناگمان صاحب، اے جست شمارا چے کہ ما گندیں کہ مئے ہما سیاسی مردماں اسٹیج ءَ رواں، اردو گپ جناں، انگریزی گپ جناں، دری زبان ءَ گپ جناں۔ پدا ہمے مردم دعویٰ کنیں کہ بلوچی زبان دیما بروتے۔ تانا من جست اش، آیا زبان دیما برگ ءِ جنز یا اے ذمہ واری فقط ادیب و دانشور ءِ گیں، سیاست کارانی مردمان نہ، ہما جنز ءَ کہ گون دگر آیانی کار نہ، سیاسی مردمانی کار نہ کہ وتی منشور اردو دگہ زبان لکھاں؟ بلے، اے درستانی کار ایں۔ او ما بزانیں، ما اے گپ ءَ سرپد ببیں کہ آ دور ءَ لڈتا کہ زبان مردمانی گوما ہما تو مطلب شے پتا چک گوما گپ جتا و ہمی حسابا آ زبان زندگ بیتا۔ نی انچیں دورے کہ دنیا ءِ دراہیں زبان ٹیکنالوجی ءِ وسیلہ ءَ آتی زبان ءِ سرا ارش کنگایاں۔ پمشکا مستریں ذمہ داری ہما مردمانی گیں کہ آ وترا راجدوست گوشاں، آ جیو سیاسی مردم، لبزانکی مردم، او مئے ہرچی کہ تاککار، جرنلسٹ، ای درستانی ذمہ داری ایں۔ بلے ما وتی ذمہ داری ءَ پورا کنگا نہ ایں۔ ما چو دپ سرا گوشیں کہ بلوچی مئے وتی شہدیں زبان ایں، بلے مئے انچو کہ تو گوشت کہ مئے سیاسی جلسہانی نعرہاں بگر داں کہ مئے منشور ءَ۔ داں کہ مئے موبائلانی ہمی پیغامکاں درا، ہمی ایس ایم ایس آں درا کہ آ بلوچی بدلا دگہ زبانانا۔